ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. بۈگۈن چىساق 2026-يىل 7-ئاينىڭ 31-كۈنى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيەتلەردىن ئېيتساق، جىددىي ۋەزىيەتلەر جۇمۇ. بىرىنچى ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونىڭ نۆۋەتتە ئىرانغا 400 دانىدەك دول راكېتاسى سېتىپ بەرگەنلىكىنى ئاڭلاپ، ئاخىرى دېدىكى، بىر جۈملە، مەيۈسلەندىم ياكى ئۈمىدسىزلەندىم، دېدى. بۇنىڭ سەۋەبى، رەئىس شى جىنپىڭ ئېھتىمال بۇ يىل 5-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلغاندا ۋەدە بەرگەن، ئىراننىڭ ئۇرۇش ئىشلىرىغا ئارىلاشمايمىز دېگەن. ئەمدى تور بەتلىرىدە شۇنداق تۇرىدۇ. شۇ سەۋەبتىنمۇ ياكى نېمىدىن شۇنداق ۋەدە بەرگەن ئىدى. شى جىنپىڭ بۇ ئىرانغا دول راكېتاسى سېتىپ بەرگەن بولسا، مەن بۇنىڭدىن ئۈمىدسىزلەندىم، دېدى ۋەتەنداش. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، ھازىر ئىسرائىلىيە بىلەن خاماس ئوتتۇرىسىدا ئىمزالانغان كېلىشىم بويىچە خاماس پۈتۈنلەي ئومۇميۈزلۈك قورال تاشلايدىغان بولدى. ئىسرائىلىيە غەززە رايونىدىن چېكىنىپ چىقىدىغان بولدى، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئاندىن ئۈچىنچى خىل بىر ۋەزىيەت. بۇنى مەن جىددىي ۋەزىيەت دەپ قارىدىم. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جىددىي ھالدا بېيجىڭغا زىيارەتكە كەلدى. بۇنى ئېيتىدىغان بولساق، بۇ يىل 5-ئاينىڭ 19-كۈنى، يەنى 5-ئاينىڭ 13-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلىپ بولغاندىن كېيىن، 5-ئاينىڭ 19-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا زىيارەتكە كەلگەن ئىدى. بۇ زىيارەتتىن قايتىپ، 5-ئاينىڭ 26-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستان ئاستانادا زىيارەتتە بولغان ئىدى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئارىدا ھېسابتا 70 كۈن دەيلى. 70 كۈن ئۆتكەندە يەنە شاپاشلاپ بېيجىڭغا كېلىشى شەخسەن مېنى قىزىقتۇردى. بۇ يەردە نېمە ئىش بار دېدىم، ۋەتەنداش. بېيجىڭغا يېتىپ كەپتۇ، زىيارەتكە يېتىپ كەپتۇ. ئاندىن ۋەزىيەتنىڭ تۆتىنچىسىمۇ؟ ۋەزىيەتنىڭ تۆتىنچىسى ئوتتۇرا ئاسىيادا ئويغىنىش. بولۇپمۇ قىرغىزىستاندىن باشلانغان ئويغىنىش. قىرغىزىستاندا قىرغىز خەلقى ھازىر خىتايچە يېزىلغان ۋىۋىسكىلار، خىتايچە يېزىلغان لوزۇنكىلار، خىتايچە خەت ئەۋلادى-پەۋلادىنىڭ ھەممىسىنى قىرغىزىستاندا ئۆچۈرۈشكە باشلىدى، ۋەتەنداش. سۆكۈپ تاشلاشقا باشلىدى. بۇنى بىر نۇقتىدا ئوتتۇرا ئاسىيانىڭ يېڭى ئويغىنىشى قىرغىزىستاندىن باشلاندى دېيىشكە بولىدۇ، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتلەر مۇشۇنداق ئەمدى. ئاخىرىدا يەنە بىرسىنى دېدۇقمۇ، خۇ جىنتاۋ ھەربىي ھالەت بېيجىڭدا تۇيۇقسىز قازا قىلدى دېدۇق. يەنى بۇ ۋەزىيەت، مۇشۇ ۋەزىيەتلەر ھازىر تۆت كۈن، بىر كۈن، ئىككى كۈن ئىچىدە يۈز بەرگەن ۋەزىيەتلەر، ۋەتەنداش. شۇنىڭدىن قارىغاندا ھازىر بىز نېمە دېيىشىمىز كېرەك ئەمدى؟ 7-ئاينىڭ 30-كۈنى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇرو يىغىن ئاچتى. سىياسىي بيۇرو يىغىنىدا ئاساسلىقى پارتىيەنى قاتتىق باشقۇرۇش. پارتىيەنى قاتتىق باشقۇرۇش دەپ ئاتالدى بۇ يىغىننىڭ مەزمۇنى، ۋەتەنداش. بۇنىڭدىكى قوشۇمچە ئىقتىساد. ئەمەلىيەتتە پۈتۈن دۇنيا ھەم جۇڭگو خەلق پۇقرالىرى ئىقتىسادقا دىققەت قىلىۋاتقاندا پارتىيەنى باشقۇرۇش مەسىلىسى. ئېنىڭغاندا گۇمانىي پىكىردە بولغان كىشىلەرنىڭ ئېيتىشىچە، بۇ يەردە جاڭ يۈشيا مەسىلىسى بىلەن ليۇ جىنلى مەسىلىسى بىر تەرەپ قىلىشى مۇمكىنمۇ دېيىشتى، ۋەتەنداش. ئانىڭدىن كېيىنكى يەنە بىر ۋەزىيەت دەيلى ئەمدى. بۇ ۋەزىيەتنىڭكى بىرى، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ يىغىندا ياكى قارار قىلىپ، بۇ يىل 10-ئايدا بەشىنچى ئومۇمىي يىغىننى ئاچىدىغانلىقىنى ئېلان قىلدى. سىياسىي بيۇرودا بەلگىلەندى، بەشىنچى ئومۇمىي يىغىندا يىغىن ئاچىدىغانلىقىنى، ئاندىن بۇ يەردە تىلغا ئېلىنغان بىر سۆز، لاۋرېنسنىڭ تەكىتلىشىچە، تور بەتچە، لاۋرېنسنىڭ تەكىتلىشىچە، بۇ يەردە روگاۋىنچى خىتاي تىلىدا ئېلىندى. يەنە باشقا بىر قانچە مەسىلىلەر دېيىلدى. بۇنىڭدا شى جىنپىڭنىڭ قېلىشى ۋە كېتىشى ياكى ئىستېپاغا چىقىشىدىن ئىبارەت مەسىلە بولۇشى مۇمكىنمۇ، دېدى لاۋرېنس. تور بەتچى لاۋرېنس ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 20-كۈنى ئېچىلغان ئىدى تۆتىنچى ئومۇمىي يىغىن. خىتاينىڭ ئەمدى بەشىنچى ئومۇمىي يىغىنى بۇ يىل 10-ئايدا ئېچىلىدىغان بولدى، ۋەتەنداش. مۇشۇلارنى قوشۇپ كەلگەندە، ھازىرقى ۋەزىيەت بۇ يەردە ئەتىۋارلىق ھالدا، يەنى جىددىيلەشكەن ئەھۋال ئاستىدا، جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن خۇ جىنتاۋنىڭ قازا قىلىشى، زەھەرلىنىشى، بۇ ھازىر خەۋەر ئۈستىدە كېتىۋاتىدۇ، راستمۇ، يالغانمۇ دېگەن ئۈستىدە كېتىۋاتىدۇ. بۇ كېتىۋاتقاندا، ئەگەر راست بولسا، خۇ جىنتاۋنىڭ ئۆلۈمى بېيجىڭنىڭ ۋەزىيىتىگە، جۇڭگونىڭ ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەگەر يالغان بولغان ھالەتتە بۇ خەۋەر تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقتى، بۇ خەۋەرگە جۇڭگو كومپارتىيەسى قانداق تاقابىل تۇرىدۇ؟ مۇشۇ ئىشلار ئېغىر ئىشلار، ۋەتەنداش. ئېغىر ئىشلار. بولۇپمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىرانغا 400 دانە راكېتا سېتىپ بەرگەنلىكى، بۇ بىر قارىغاندا بىر قىزىقارلىق ئىش. ئەمدى قىزىقارلىق بولۇشى چوڭ يۈرەكلىك. چوڭ يۈرەك بولسىمۇ شۇ دەرىجىدە بولامدۇ دەپ سوئال قويسىز، ۋەتەنداشلار. ئەمدى بۇلارنىڭ تۆۋەندىكى تەپسىلىي يازما پاكىتلىرىنى بىر ئاڭلىۋېتىڭ، ۋەتەنداش. يازما پاكىتلىرى مۇنداق. ئامېرىكا ئاۋازىنىڭ باش تېلېفونىدا، ئېكراندا. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىرانغا شىددەتلىك زەربە بەردى ۋە ئىرانغا قايتا ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. جۈملىدىن جۇڭگونىڭ شىركەتلىرىنىمۇ نىشانغا ئالدى. ما گەپ سالماق، ئېغىرلىقى بار گەپ. جۈملىدىن جۇڭگونىڭ شىركەتلىرىنى نىشانغا ئالدى. خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى: ئىران جۇڭگو تەرەپتىن دول راكېتاسىغا ئېرىشىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر مۇشۇنداق ئىش بولىدىغان بولسا، مەن ئۈمىدسىزلەندىم، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رېيتېرس ئاگېنتلىقى خەۋەردار كىشىلەردىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ھەربىي ئەسلىھەلەر ۋە دۆلەت مۇداپىئە ئاساسلىرى ئامېرىكىنىڭ ۋەيران قىلىشىغا ئۇچرىغان ئىران بىر نەچچە يۈز دانە جۇڭگودا ياسالغان دول راكېتاسى زاكاز قىلدى بېيجىڭغا. بىر نەچچە ھەپتە ئىچىدە ئىراننىڭ بۇ قورال-ياراغلارغا ئىگە بولۇشى مۆلچەرلەنمەكتە. بېيجىڭ تەرەپ بۇ خەۋەرنى ئاساسى يوق خەۋەر دەپ ئېلان قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ، پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر بۇنداق ئىش يۈز بەرگەن بولسا، مەن بەك ئۈمىدسىزلەندىم. شى جىنپىڭ، مەن ئۇنداق قىلمايمەن دەپ ۋەدە بەرگەنتىغۇ، دېدى. ئەمدىلىكتە بۇ خەۋەردىن كېيىن سىلەرگە يەتكۈزىدىغىنىمىز قىسقا خەۋەرلەرنى ئاڭلايسىلەر ئەمدى، ۋەتەندىشىم. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمىشقا ئالدىراپ تېنەپ جۇڭگوغا يېتىپ كەلدى؟ شى جىنپىڭنىڭ سېتىپ ئېتىشىدىن، يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى سېتىپ ئېتىشىدىن قورقۇپ، مېڭ جۈجۈڭ باۋشىجې ئوبزوردا، دۇڭسۈن تاللانما خەۋەرلىرى تور بېتى، 7-ئاينىڭ 31-كۈنى. ھەم بۇنىڭغا نېمە ئۈچۈن دەپ سوئال قويۇپ، كەينىدىن ۋلادىمىر پۇتىننى سېتىپ ئېتىشىدىن ئەنسىرەپ دېگەن بۇ گەپلەر ئاقمايدىغان گەپلەر، ۋەتەنداش. مەسىلەن، شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قانداق ساتىدۇ؟ قانداق ساتمايدۇ؟ بۇ ئىشلار بۇ چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى، كۆزدە تۇتۇۋاتقىنى شۇ ئاخشام ئامېرىكىغا سېتىۋېتىدۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى. ئەمەلىيەتتە بۇ دۆلەتلەر ئارىسىدا ئاشكارا بۇ مۇناسىۋەتلەر، دۆلەتلەر مۇناسىۋىتى ئاساسىي جەھەتتە ئاشكارا، ۋەتەنداشلار. شۇڭا بۇ يەردە سېتىپ ئېتىش، سېتىش ئىشى مەۋجۇت ئەمەس، ۋلادىمىر پۇتىن ئۈچۈن ئېيتقاندا. لېكىن بۇنى بۇنداق جىددىي كېلىشىدە بەلكى جۇڭگونىڭ يېقىنقى ۋەزىيىتىگە تەسىر كۆرسىتىدىغان بىر تەرەپ بولۇشى مۇمكىن، ۋەتەندىشىم. ئەمدى ئېكراندا خۇجىنتاۋ ئائىلىسى تامام يوقالدى. شى جىنپىڭغا پەقەت 24 سائەتلا ۋاقىت ئېشىپ قالدى. بۇنى چۈشەنمىدۇق. يېڭى كەلدى، ئاڭلىيالمىدىم. ئىران بېيجىڭغا ھۇجۇم قىلدى. بۇ نېمە گەپ؟ خىتايچە خەتتە خاتالىق يۈز بەردىمۇ ياكى مەن خاتا كۆرۈۋالدىممۇ؟ ئىران بېيجىڭغا ھۇجۇم قىلدى. نېمە دېگەن گەپ؟ مەتبۇئات، ئىدېئولوگىيەلىك ھۇجۇم. ئاندىن يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، قىزىل دېڭىز كونتروللۇقىنى يوقاتتى. سەئۇدى ئەرەبىيە قۇرۇقلۇقتىن ھۇجۇم قوزغىدى. ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە، ئىتالىيە ئومۇميۈزلۈك قول سالدى. قەيەرگە؟ مەسىلەن، قىزىل دېڭىزدىكى ھادىسىلەرگە، شۇنداقلا ئوتتۇرا شەرقتە قايسى بىر ھادىسىگە بۇ دۆلەتلەر قول سالدى دېگەن گەپ. ئۈمىد ساداسى تىۋى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. كىشىنى چۆچۈتىدىغان خەۋەر، خۇجىنتاۋ پۈتۈن ئائىلىسى بىلەن زەھەرلەندى. شىتاۋ پروگراممىسى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. بۇلارنى مەن سىلەرگە ئوقۇيۋېرەي، چۈنكى چوڭ ھادىسە. مەن بۇنى بىر قانچە تور بەتتىن ئالغانلىقىمنى، بۇنى تەكرار دەپ ئويلىماڭلار، مۇشۇ خەۋەر مۇشۇنداق يېتىپ كەلدى. ئەمدى بۇنىڭ رېئاللىق راست ئىكەنلىكى توغرىسىدا ياكى يالغان ئىكەنلىكى توغرىسىدا ئۆزۈڭلار خۇلاسە چىقىرىسىلەر، ۋەتەنداشلىرىم. شىتاۋ پروگراممىسى تۈگىدىما؟ چۆچۈيدىغان خەۋەر. ئۆسەك سۆزلەر خۇجىنتاۋنى ئۆزىنى ئاشكارىلاشقا زورلىدى. شى جىنپىڭ بىلىشىمچە، كەچۈرۈڭلار، شى جىنپىڭ بىلمەسكە سېلىۋالماسلىقى لازىم. بۇ خەۋەردىن خەۋەرسىز بولۇپ كۆرۈنمەسلىكى، بۇ خەۋەرنى بىلمىدىم دەپ قارىماسلىقى، ئۆزى شۇ قىياپەتكە، شۇ نىقاب ئىچىگە كىرىۋالماسلىقى لازىم. شى جىنپىڭ دەيدۇ. لازىم. 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. سەي شۈنكۈەن مۇنداق دېدى. بۇ بىر ئوبزورچى. سەي شۈنكۈەن مۇنداق دەيدۇ. سەي شۈنكۈەن تور بېتى مۇنداق دەيدۇ. مۇشۇ گەپنى سەي شۈنكۈەن تور بېتى شۇنداق دېدى دەيدۇ. گو جىڭلياڭ، بۇ كىشى تەيۋەنلىكمۇ ياكى قەيەرمۇ، ھازىرغىچە تازا ئاڭقىرالمىدىم. بىر كۈنى گېپى ئوڭ، بىر كۈنى گېپى توڭ دېگەندەك شۇنداق. ئىككى تەرەپلىك سۆز قىلىۋاتقان ئادەم بۇ گو جىڭلياڭ دېگەن. جۇڭگو ۋەزىيەتكە تەييارلىق قىلدى. ئوت ئاچىدۇ. رۇسىيە ھەم قول سالىدۇ. ياپونىيە ئېچىنىشلىق ئەھۋالدا قالىدۇ. ۋەزىيەت قايسى تەييارلىق ۋاقتىدا بۇ ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت. بۇنىڭغا رۇسىيە قول سالىدىكەن، ئوت ئاچىدىكەن. ئىككىنچىسى ھەم رۇسىيە قول سالىدىكەن. ياپونىيە ئېچىنىشلىق ئەھۋالدا قالىدىكەن. يېڭى زېلاندىيە، خىتاي تېلېقانالى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. ئېكراندا يەنە كەلدى جۇما، خۇجىنتاۋ پۈتۈن ئائىلىسى بىلەن زەھەرلەندى. بەشىنچى ئومۇمىي يىغىندا جىددىي ئۆزگىرىش. ئەسلى ماۋزۇ، خۇجىنتاۋ ئائىلىسى زەھەرلىنىپ ھاياتىدىن ئايرىلدى. بەشىنچى ئومۇمىي يىغىن 10-ئايدا چاقىرىلىدۇ. شى جىنپىڭنىڭ ھوقۇقى پارچىلىنىدۇ. كۆپچىلىككە جاڭخۇڭشىكو. بۇ كونا ئوبزورچىغۇ، 7-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر يەنە. خۇجىنتاۋ زەھەرلىنىپ، 7-ئاينىڭ 31-كۈنى ئەتىگەن سائەت 4تە ئالەمدىن ئۆتتى. لاۋرېنس. تور بېتى، 7-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. جۇڭگو رۇسىيە ھەربىي پاراخوتلىرى توكيو قولتۇقىنىڭ سىرتىغا قىستاپ يېقىنلاپ كەلدى. ئاخبارات يەشمىسى، 7-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. جۇڭگو بىلەن رۇسىيە پاراخوتلىرى ياپونىيەگە قىستاپ كېلىۋاتقان بولسا، بۇ ياپونىيەدە ئىش تەرمەكچىمۇ خىتاي؟ خىتاي شۇنىڭ ئۇرۇش تەييارلىق قىلدى دېدىغۇ گوجۇڭلياڭ باشتا. ياپونىيەگە قول سالامدۇ يا؟ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيومۇ 3-4 كۈن ئىلگىرى جۇڭگو ياپونىيەگە قىستاپ كېلىۋاتىدۇ، جۇڭگو ياپونىيەنى خاتا چۈشىنىۋاتىدۇ، بۇنداق قىلماسلىقى لازىم، ۋەزىيەتنى جىددىيلەشتۈرمەسلىكى لازىم، دەپ سۆزلىگەن ئىدى، ۋەتەنداش. ئەمدىكى خەۋىرىمىز، ۋەتەندىشىم. قارشىلىق كۆرسىتىش باشلاندى. جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتىگە زور ئىش يېتىپ كەلدى، چاتاق يېتىپ كەلدى. خەلقنىڭ ئازابلىرى، غەزىپى پارتلاپ چىقتى. بىر ھەپتىدە 59 قېتىم قارشىلىق كۆرسىتىش پارتلاپ چىقتى. ھەممە ساداقەت بىلدۈرگۈدەك ۋەقەلەر ئارقا-ئارقىدىن پارتلاپ چىقىشتى. ئاخبارات نۇقتىلىرى لىمۇياڭ، 7-ئاينىڭ 29-كۈنى. جۇڭگو كومپارتىيەسى ئىرانغا 400 دانە دوللار راكېتا سېتىپ بەردى، تامام. بەشىنچى ئومۇمىي يىغىننىڭ ۋاقتى بېكىتىلدى. ۋېنجياباۋ، لى چاڭنىڭ ئۈچ خىل تەشەببۇسى ئەمەلدىن قالدۇرۇلدى. بۇ ھازىر ب د خ يىغىنىغا كىرىدۇ. ب د خ يىغىنىغا كىرىشتىن بۇرۇن ئومۇمىي يىغىن ئېچىلدى. ھازىر ئەمدى بۇ يەردە لى چاڭ ئوتتۇرىغا قويغان تەشەببۇس، ۋېنجياباۋ ئوتتۇرىغا قويغان تەشەببۇس رەت قىلىندى دەيدۇ، ۋەتەنداش. جۇڭگودا ئىقتىسادىي كىرىزىس پارتلىدى. شى جىنپىڭ ئىككى خىل ئۇسۇل بىلەن جۇڭگونى يىمىرىپ تاشلىدى. جۇڭگو كومپارتىيەسى مانا مۇشۇنداق پارچىلىنىدۇ. تاڭخاۋ. مۇنداق دەيدۇ تور بېتى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىرىنچى سۆزى. نۆۋەت بىزگە كەلدى. يەر شارى ۋەزىيىتى ئۆزگەردى. ئىران بىر زەربىگە ئۇچرىدى. تەيۋەن بوغۇزىنىڭ زور ئۆزگىرىشنى كەلتۈرۈپ چىقاردى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. 10-ئايدا بەشىنچى ئومۇمىي يىغىن چاقىرىلىدۇ. پارتىيەنى قاتتىق باشقۇرۇشتىن باشلاپ، سىياسىي پروگرامما، يەنى شى جىنپىڭنىڭ ئاجىزلىقىنى چىڭ تۇتۇش دېگەندەك سىياسىي ھەرىكەتلەر، سىياسىي تەلەپلەر، سىياسىي پىكىرلەر بەشىنچى ئومۇمىي يىغىندا ئوتتۇرىغا قويۇلۇشى مۇمكىن، دېدى. بۈگۈنكى خەۋەرلىرىمىز، ۋەتەنداش، مانا مۇشۇنچىلىك. بۇنىڭ ئىچىدە سىلەرگە دېدۇق، جىددىي ۋەزىيەت غەززە، ئىسرائىلنىڭ مۇناسىۋىتى. ئىككىنچىدىن، جىددىي ۋەزىيەت پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شى جىنپىڭدىن مەيۈسلەندىم، ئۈمىدسىزلەندىم دېگەنلىكى. ئۈچىنچى ۋەزىيەت ۋلادىمىر پۇتىننىڭ يەنە تۇيۇقسىزلا بېيجىڭگە زىيارەتكە كېلىشى. مۇشۇلارنىڭ ئۆزى ناھايىتى نازۇك ياكى ۋەزىيەتنىڭ تېرمومېتىرى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئەمدى ئاخىرىدا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى توغرىسىدا بىر گەپ قىلايلى. ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى دېگىنىم ھازىر مەۋلان ياسىن ئەپەندى يەنە بىر ياخشى تېمىنى، يەنە بىر ياخشى ماۋزۇنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىپتۇ. بۇ ماۋزۇ نېمە دېسىڭىز، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ بايلىقلىرى زادى نېمە؟ بايلىق ئاساسلىرى زادى قانچىلىك؟ مەسىلەن، ئۇرانىيۇم دەيدۇ، ئالتۇن دەيدۇ، يەنە باشقا كىلىمات بايلىقى دەيدۇ، تۈرلۈك. ئەمدى بۇ ناھايىتى ئەتراپلىق. مەۋلان ياسىن ئەپەندىنىڭ بۇ سۆزلىكىگە مەن دىققەت قىلدىم ھەم كۆڭۈل بۆلدۈم. سەۋەبىم نېمە دېسىڭىز، مەن ئەينى چاغدا مۇشۇ بايلىقنىڭ بۈگۈنكى خەلقئارا بازاردىكى باھا نىسبىتى قانچىلىك دەپ، ئەينى چاغدىكى كونا رادىيوغا مەن ئىككى قېتىم ئىلتىماس قىلدىم، ۋەتەنداش. بۇ ئىلتىماسىم يەردە قالدى. چۈنكى بۇنىڭغا مۇئامىلە قىلىدىغان ئادەم، ھەقىقىي ئادەم مۇئامىلە قىلىدۇ. قورساق ۋاقتىلا ئۇنىڭغا مۇئامىلە قىلمايدۇ، ۋەتەنداش. قورساق ۋاقتىلا ئۇنىڭغا مۇئامىلە قىلمايدۇ. ھەقىقىي شۇ ۋەتەن، شۇ خەلق ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن كۆيۈنۈۋاتقان ئادەملەر مۇئامىلە قىلىدۇ بۇنىڭغا. شۇ ۋاقتىدا ئۇنىڭ باھا نىسبىتىدىنمۇ خەۋەر تاپالمىدىم. بۈگۈن مەۋلان ياسىن ئەپەندى بەك ياخشى تېمىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. مۇشۇنى بىر سۆزلەپ باقسا، باھا، مەسىلەن، پاختا 1 تونناسى خەلقئارا بازاردا قانچە؟ خىتايدا دېھقانلارنىڭ قولىدىن سېتىۋېلىش باھاسى قانچە؟ ئۇ بازارنى خەلقئارا بازارغا ئېلىپ چىقىدۇ، ئاندىن ئاۋۋال دېھقانلارنىڭ قولىدىن سېتىۋېلىش باھاسى قانچە؟ كۆمۈرنىڭ تونناسى قانچە خەلقئارا بازاردا؟ مەسىلەن، نېفىتنىڭ، خام نېفىتنىڭ تونناسى قانچە؟ مەسىلەن، 1 باررېل نېفىتنىڭ يەنە باھاسى قانچە خەلقئارا جەمئىيەتتە؟ مۇشۇنداق بىر ھېسابلاپ، مەۋلا ياسىن ئەپەندى، قولىڭىزدىن كېلىدۇ، ماتېرىيال بار، بىلىمىڭىز بار، مۇشۇنداق بىر ھېسابلاپ، مۇشۇ مەسىلىنى، باھانى، زادى قانچىلىك بار، مۇشۇنىمۇ ئۇيغۇر خەلقىگە تاپشۇرسىڭىز، ناھايىتى تولۇق بولاتتى بۇ، مەۋلا ياسىن ئەپەندى. بىز مۇشۇنىڭدا خام قالدۇق. ھەر قېتىم گەپنى ئېغىزغا ئالىمىز، ھەممىسى ئېغىزغا ئالىدۇ. بايلىقىمىزنى كەتتى، نېفىتنى كەتتى، گازنى كەتتى. ئۇنىڭ خەلقئارا سېلىشتۇرما باھاسى نېمە؟ بۇ توغرىدا گەپ قىلىدىغان بىر ئادەم يوق. بۇ توغرىدا گەپ قىلىدىغان بىر ئادەم يوق. ئەمدى پەيتى كەپتۇ، بۇ يېڭى تېمىنى قولغا ئاپسىز، ماۋزۇنى. مەۋلانا ئەپەندى، مەن سىزدىن شۇنى ئۆتۈنۈپ سورايكى، ما سۆزىڭىزنى سۆزلەپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ھەر بىر، مەسىلەن، بىز دەۋاتقان نېفىت، بىز دەۋاتقان پاختا، بىز دەۋاتقان كاربون نېمىسى، سۇلفات نېمە دەيتتى ئۇنى؟ بىلەلمەي قالدىم، كەچۈرۈڭلار. بۇنىڭ ھېلىقى مېندېلېف جەدۋىلىدىكى نومۇرىنى بىلەلمەي قالدىم، كەچۈرۈڭلار. مۇشۇ مەھسۇلاتلار چىقىدۇ، چىقىۋاتىدۇ، ئەمدى ئۇنىڭ باھاسى قانچە؟ گەپ مانا مۇشۇ يەردە. مۇشۇ باھانى قايتىدىن بىر تۈزىتىپ، قايتىدىن بىر يوللاپ، ئۇيغۇر ۋەتەنداشلارنى شۇنىڭغا ئىگە قىلسىڭىز، مەۋلانا ياسىن ئەپەندى. بۈگۈنكى سۆزلىگەن سۆزىڭىزنى شەخسەن مەن تازا تولۇق ئاڭلىيالمىدىم. قوش ئاۋاز چىقىۋالدى، مەۋلانا ياسىن ئەپەندى. دانە-دانە سۆزلەيدىغان ئىشلىرىڭىز بارتى، باشتا ھازىر يوق بولۇپ كەتتى ئۇ. شۇڭا مىكروفون، ئۇ بۇنى تەڭشەيدىغان ئەپەندىم بۇنى ئوبدان تەڭشەپ بەرسە سىزگە ئاۋازنى ئېنىق ئاڭلىساق دېگەن ئۈمىدتىمەن، مەۋلانا ياسىن ئەپەندى. سىزگە كۈچ تىلەيمەن، ئەپەندى. بىرى، ئۇيغۇرنىڭ تەبىئىي بايلىقى، بۇنىڭ خەلقئارادىكى ئۈنۈمى قانچىلىك ياكى ئۇنىڭ قىممىتى قانچە خەلقئارادا؟ بازاردا ئۇنىڭ ئىتتىك بازاردا تەننەرخى قانچىلىك؟ مۇشۇنىڭدا خەۋەر تېپىشنى ئويلايمىز، مەۋلانا ياسىن ئەپەندى.